madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi ayaa maanta khudbadiisii sanadlaha ahayd ee 2022 ka horjeediyay baarlamaanka Soomaaliland. Waxaana uu madaxweynuhu khudbadiisaasi kaga hadlay guud ahaanba xaaladda dalka, kaabayaasha dhaqaalaha, dhismayaasha wadooyinka, arrimaha bulshada iyo sidoo kale siyaasadda arrimaha dibadda Soomaaliland. bismillaahi raxmaani raxiim alxamdulilaahi rabbil caalamiin shirkadoonka baarlamaanka mudanayaasha golaha baarlamaanka gudoomiyaha maxkamadda sare xubnaha golaha wasiirada taliyaasha ciidamada qalabka sida marti sharafta iyo dhammaan shacbiga soomaaliland meel ay joogaabaanba guda iyo dibadba assalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu salaan kadib waxaa ii sharaf ah inaan maanta hor imaado labada gole wakiilada iyo guurtida iyo martida kala dhageysanaysaba oon halkan ka jeediyo khudbadii distooriga ahayd 2011-aad waxaa la hubaa soomaaliland waxaa lagu tiriyaa dalalka dhaqaalahoodu yar yahay ama aanu buurayn sidaa ay tahay haddana dhaqaalaha soomaaliland sanad walba sanad ka dambaysa uu kobca oo waxba ku kordha taasina waxay ku timaadaa dadaalka shacbi weynaheena xukuumadihii iska dambeeyey baa cabishtarkeennoo sameeya maalgashi qurbajoogeenna oo sameeya dhaqaalo dadban qoysas ku masruufaan iyo maalgashi ay dal ku sameeyaan marka intaa la isu geeyo sanad walba dhaqaalaheennu wuu kordhaa dhaqaalaha dalkeenna waxa wadadhexaad u ah afar tiir oo kala ah dakhliga u soo xarooda hay-adaha dowladda oo kastamada tobanka ka soo hoyto baaci mushtarkeenna oo sameeya maalgashi hantidooda dalka ku maalgeliya shaqaaburru ku sameeya haba yaraatee taageerada dadban ee ay leeyihiin qurbajoogu iyo maalgashiga shisheeyaha iyo deeqaha inaga soo gaara dalkan saaxiibkana dakhliga miisaaniyadda ee xukuumaddu maamushaa 90% buu ka yahay dakhliga guud ee dalka GDP waxa dalku dhaqaale soo saaro dowladdu 90% in ka yar 10 ayay maamushaa intaa ay maamusha dowladdu 90% iyo bad waxay ku maamushaa hay-adaha amniga waad ka garan kartaa halkaa dalka 90% shaqaalaha amni geliyay 84% ka soo haray waxay u qaybsamaan baahiyaha badan ee dalka oo ay ka mid yihiin baahiyaha aasaasiga ah sida tacliin biyo caafimaad wadooyin iyo wax lamid ah walaalayaal iyada oo duruufaha aynu soo sheegi jireen waxaynu ku guuleysanay in shilinka halkiisii ku nagaado 3 sannadood oo aan u dhaqdhaqaaqin isla markaana sicir bararka inflationku uu hoos u dhaco 3.5% xagga beeraha inagu og tallaabooyinkii horey la qaaday sanadkan waxaa lagu soo kordhiyey macadka cilmi baarista beeraha markii aynu dhowr jeer 3 sano hore kolba meel gelinay mashruuc xaaxi beer wajaale mar walba waxaa soo baxday kolba cilad aynaan ogeyn waxaa ka mid ah shinida ama siirskii oo isbedelay waxaa soo baxay dulin badan oo ay keeneen cuntooyinka la inoo keena waxaa soo baxay abaarihii isdaba jooga ahaa cimiladu ay gediyeen marka waxaa loo baahday in si cilmiyeysan loo galo hawsha beeraha marka waxaanu abuuray macadka cilmibarista oo la rabo wixii aynu maal gelinaynaa si cilmiyan inuu noqdo goob kasta oo la gelinayo dhulka oo ah meesha adduunyaduba u guureysa badda meeshana badda waxaa la yidhahdaa dhaqaalaha buluuga ah ee badda ah oo inaan aqoonteedana lahayn u baahannahay inu xoog badan saarno waxaan iminka la bilaabay muddo dheer kadib oo sannado badan loo hay-adaha qaar laga codsaday ay sanduuqa lanagu caawiya laga waday dekada mayd oo hawsheedu bilaabatay oo ay ku baxayso 5 milyan oo lacagta maraykanka waxaa dhammaaday
وجهي كوباد إذا كده بالبراء وحنا ما ذا فرسين بقول متر إذا كده هواني هذه الله يرحمه شو أول كده سلف في رأيه رأيه كيسة وحب راب دولته إلى مراكب صحنا وكرنه حوله تجنت كونتينر هذا يبغاش كاي رشيد أي وضد إذا كده يبكي أنت وياي بقول كده تدبي اللي حبه كل يكرر دوانا شو رأي مكانه هذه الله يرحمه هذه على هذا السنة كان سوى صورة وحنا فوري دورة سبتم شوراي أما السبتور تقول حيسا وحاول قري دورة قروك عالمي قاية بربرة ورغون دورة قروك باسانشر إيا حمول باع قايمان دورة ديارة هم قاعد كوين وقوع القرسي إيا قوة انت كاك هذا بربرة حمول كا وقدمي دورة أفريكا الكري هذا ماشي أي معاملة يا شاك تذكر وحالا نسي ودايس كو حدا مداركا إيا مقالة الأسعانات مدن يا ليه مروين دوردو جذهان وأمن سواه ذلك أمن جروك ورئيس بدن سلام كان دوردو وحقوسه بحصته إلى نقطه شق بحيها أقوي أما شق قليه ذلك أقوي فرنت تاسو أباهري إن سوق حرتي سعر عالم كله قم سوق حرتي وسوق حرتي قيبت بلقاته هذه ورشيت هاي هي هذه مارغريت هاي بقى وايو لعقت واحد ودلك أنت سوق الشيء أنت بدل واحد كنت على السوق حرتها أمن قدرك مو ضريان دلك ما أنت هو أمن نبض ثاني كنت رأي وإله مهدي ثانا واحد كاني ضمان شعب السومال الآن مر وشوقة بقى يشقى وحيه يدق ويهيبة واحد هو وراء إنه شعب السومال الآن ما أنت لما أنت كم ديسي هاي إنه نبتجلي إلى عشرة وحي خرافنا سمير قبوك ربي وحلي حرق فهارنا تدك أي أدمي دولده وحي كاهاي فضلعي يسوي يرد شركة قباشرة وحا أود يتشوه ديك قريب وحي يوشير هاي صور عيسان كده ويتو ويقول على دارين كوي على عدي وحا لما تود لها تدك ديك أمدا وضي دومر شيخ دانيرو وكم ليسنا إن وحك استوري واتوتيرا سنة بلغورنا مي وأنا إلهي مهدي وأنا ترى من أسرنا هلا قولوا لكم قال دفاع عضلك سؤال الآن وإلهي مهدي إن إلهي ضحي أود أيضا وأنا لا يستنكرين إيه أيضا بالربعة جنس يالة ويا أرقة نفتوه ريالة سومتشي استيالة ومانتا نبت قرية ضلكة إنه على سوهم قرية كهري يجا حوجو ده ضد كهردو بيع مشترك هي سياسة دنا دفاع إنه هيا عن قوة شعب كسومالا شعب كسومالا أبال أن لوب كريم بوهايا ديمقراطية دنا واحد قدر ليلا قرية شام دنافة لكن تاو واحد كده هاي ده كتاعنا وقف سنة يا كوة العتر اللي قدر عليه أدوك تاجره ee budgetka badan leh ee malaayinta la siiyo ee jibaad qor waxa la joogto doorasho qor ma qabtaan qof iyo cod ma gaaraan tii qabiilka isu soo qayb lagu taaglay war hadaan ciidna taageerin oo ciidna aqoonsanayn oo dhaqaale cid lagu siinin oo dhaqaalaha ugu kooban yahay oo golayaashayda iyo systemkayga aan u dejisnay markaan qabsan kareen oo qabsano markii muddo dhaaftay aan leenahay sharci aan isla ogol lahayn oo ku gaadho muddo ku bedelayno wax dhaneeyo ma laha laguma eedeen karo hadda markaan lisanska waa qabareyna ayaa waxay aad ka dhigan way daahsanay internet daahday may daahina gorayaal u bashaqeyn lahayd dantayada saaytay gorayaashu may diidanay ka caane tamartayda ay taa ku xidhay idinkuna ma yaa aad dhawaan aan taa wada hadaladii inaga iyo xamar laga dhaxay buu taagnaa bar dibirownay wada hadalahaas waxay ku dhamaadeen halka baray waxa ka dhigsatay waxa horey noqday oo waliba qolada xamar ay doorteen anaan ku raacay oo aan diidan markii hore in jawaabta lagu qabto fagaar lagu hadlayo shirka waxa weeye Mareykanka oo wada dadajiyay shirka qolada jawaabtu waxay ka ahaayeen gogoshay dhigaan jeerkana way hayeen waxaan uga baahan qabnaa madaxweena jawaabtiina inay saddex dhaxdhaxaadimo ah oo waayay shirka ka hoggaamiyay
وأنا عندنا دين عصاري إنه ولي وفقارة ولا يسوع عن ميرسكو عبير كرم تقدر ليش كنا أوليه وحي كبعي يسوعها إذا كل علم أيه وقب تبوهيد وح كل حتى مدير كده إن كينيا ماذا حوله وين مرتق علي يضنا وحين الأحمري يوحي كصباحي يكون من كي جواه يسانو إذا كل علم أيه تاو حمط شوية وحكاه رئيس جيني ونصمت كي ورث تقني وسوى عن وتعطوا لهم إذا وكذا سنة قمت سمع لنا يعطينا إلى ريدوتنا هضموا ولا غير وحن مذوقنا وإنام يسوف شيء جنبك لكن أبارين نسوسينه مرك سوماليا مقشة سومالي لان تلبع السومي أما الدرع إلى هذه المرشقة وحليا لا هذا ود ينع يتلابوك هاي قاتس كتر حركة وحارس قمني مرك أي حظ ليا أي دوت كين ليا صد كاسر عالم كله يسرعي وحي أمضى وشي لان سومالي مكرا مارت ولا ليالوان وذين باهمها تلسك مدرنا وحن المدينه نينك بالجكو قراوة هاي حاشان اللي بك أحسي هم هو ياب نين باكو سوريين نين باكو كلامين تولد باو هذي ولا اللي بدو تشرتو أي حمر حقك كتر يا شيء يا نينك ولا الكا كلامي يا أشرف أذى روك شرف إن الله ما هذا قلاه لكن واحد يقولنا واحد عين نينك سمع الله كلامي أما واحد قبطه إنه الأول كودر على مية وعلى ود ما كحجة سومالي أنا حلاها وركاي على داس كم هذا عيد دولي هاي نكرامي وكل عيا هو إنها تذكر حلاوة قرية وسومالي واحد ندور يا إني وش هذا سومالي هذا ما تقولي له شو هذا مقدشة تذكر كتالية شعب يقول مقدشة إياك أبغى أفتوهم تدوينا مجتمع أجنبي وأنا أركي واحد عاية تذكر ترى ذا وهايا إسكندر في الصومال ما يصير كيران تلاعبون كه قادم وح ويت أنا صار ورقة تجيبني يا عدو ورقة على كرجين يا وح أنا سقوري هذا لو من كاسات ترى أنا ولا رانها ملقي يا شرفي بقدر بكبدا وأوقف سكير وح كذا عاية وأرك سو وح كذا عاية هنا قريب شموت وح دم بيكتب بيسوقيني شركة قرطين يقولي بتين هذا ودي أي لوج يستوي واحد لوج سير عند دمنا كيير مودي هذا حابة ضغط جوتي بحولها جوتي كرسار واحد وفتي وده ما أو السلام بنا وده وين أو فتي سعود نح إلى هاي السكان تاعي ما أعرف ولا أنا عن دار موسي فجارة هاي نور واحد جالس شغالي هذا نوع حكاية عادة بودي وحنا تعود إيران ما أنت مغدي شو دولتي هلا وقتي هذا ما دولة عصمة لا بدورة شرعنا وكلنا هذا نواف هذا وامامه سمعنا الوحي ديدي ومركي أي تيل ولا هاي دنتي أي كدور بدأ رجال تشتو وتجي هالك عند جارك أي خلو كم سوى شيء لا صدق كان صار وحي على خي وحلا وش غير ربع هذا يصدق كيس أنا إلى دار بحدي ممكن ما تم تشتوه وقتي سوى ما شرعين وكردين وان حكمة قضب الله اسمها يستو يصدح لها وحياب له وكمل ومر والبا إلى عدى لقاها الله وحا الله اسمها يستوى بارلمان كي قبرة وقويمة لها عدى صوت ورغي هذا ودي هوري يتي هوري العدو وحكاهم تمانتا لنقولي قارن كهالكا بارلمان كي سفريو دوردي سفريو أمدي سوى الشقائن مير والبقوف وليمان تقعدك سيقاتي دورش دور ديارك بل سببت حمر لوغو أرنا أيب بارلمان كمتين لها بلدي دي بل وحا أي كردون أي سيئة قردخة أي نعي حمان أحيان هل يشعر شعب حمر يدد وينه يدو يقاب أفتور حرور شهر وحلو شهر لها عالمك
وليو حبنا حمرنا شو غايين موضشون وأنا قرنين قلب كاي هل كي كتشو غاي حمر بانتا من دورة الاستواعية ما يقعوا طريقة مكيدة عايبة هايستا معيد كان يولي بي وحبي شاك إن هو حق الدراء إن حتى هو عارب ودقيستان أي كردقيستان ويكوها سيحيان بقيمة بارمان قصود دورتي إياك لفتو قيبك كردراء المصودية وحكم منها وضياشا إياو حقراتك إيا قويها لك صوماليا إيا صوماليا تشوغا إيا أولي بنا إيا وعد كودران نوتري ننتل كيسي كفكة فكت كعا وارد الله يدو تولي مايو وحد قيل مايو كان هو كفكة مركا إياك لفتو سيواق برايا وحا عد إذي سنة وحدين دوريا وحدين بدلا إيا لما نعيد نتل قولوا الصومالي لا قدرتين إيا هالكا وحكتو يجرم حالي إذا عبد كتا حقا لك دورتا حقا لك دورتا عبد كتا مدما ديسا مدما اوغر حقا ورمسا ما بره يبقى لك دورتا هل قادوا حكتا قادوا هذا كعرق تانو حكتا رميسا وحنو شاقي ما ايه قادا شرعي قلق ورق ما ايه إلا أتكيدو ويا وحا يوين قلي وحا إنوفو ذاتين ليلة هذا وهذا رو كسون وضع عفسو دوريه تبتنا لصور قال يا وانو ما يقدر كسب صور الله لسامي ده لسام عذرا ونوم كلا سام حيوان قضاي من كتر يا ماش ده عقل ما قرنوا الملك رأس شرع قاعد كاي باس قريسة ها إلا محكمة الله مريوه لما سامي حكروا كيف بعرف لك يا أخطر هون كسمال الآن يا هون كدوينها بوا حبريرنا وأمان سيد مارج وحنو رجينا horumar iyo xuquuqaha ay wargabayaan ee diinta islaamku u goshahay dhamaantoodba inay gaari doonaan waan ku garabayaa halkan waxa uu duceynaynaa maanta shalay magaalada shirbaha dhacay aqal ayaa gubtay guri ay ku jiraan arday 200 iyo dheeraadii aad iyo aad baa uu nasiib badan ilaahay badbaadiyay إذا ما تدرس كنا أول قرب مدرية بوليسكو عروت على سكوري فوق قيد كتير ولا صعوتان سووا حد عين إذا هذه أدو سعري عروتي وذنوريهين وحي قالوا وعوا أولي ما بدو كود إن يرموا يا عيد أو عفوني هاي إلى هاي وحن كر شيء إن أنت لو عنا إنه عافنا تيجي سيو هذه أدو عروت أقول عيننا إلى هاي عافات سيو إلى هاي بنو ما هذا غلاين نسوا ذو بعدين waxaan ku dareynaa in laga digtoona hado meelaha dadka badan lagu ururiyo ilaahay waxaan garanaynaa in abaarta laga soo jeediyo ilaahay rabbiga adun baan ku barayna adoomahayga gacmaha warsanayna qadin ilaahay roob degdeg ah oo barwaaqo oo sariic ah oo dhibaato lahayn baan ka baray amri wanaagsan iyo caafimaad oo ka baray naxariistaada sano akhriyam ka baray inta buusan allah ino shaafiyo dalka dadka walaal ino barwaaqayo والسلام عليكم ورحمة الله وبركاته. عريف بشار تلفزيون كيستار هرجيسا.